بي ازاي Je suis jet lagée, mais je ne sais pas savoir quoi. C'est très dur de venir au Maghreb, de la Chine, c'est plus. Je sais même plus. Alors, Lyon, j'ai touché un peu leur parc d'attractions pour voir un petit peu comment. Qui pêche des lignes, mais surtout, je vais toucher avec vous quelque chose d'extraordinaire. La Chine, je suis dans le restaurant, je me fais un pourboire, on m'a dit on est gagné. Madame, vous étiez le plus, faut que tu me l'as dit. Non, mais si je suis le plus, je suis le plus. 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 Je me suis dit waouh, voilà un peuple les humains. Khdamin, mais j'ai khdamin. Khdamin, bzaf, ou dérine des règles. Haja ou hda khra, kina kan hadrom à des amis hnaya chinois. ولدي كان كيهضر معاهم على واحد لو ليف قالوا لا انا ما قدرتش نشري هنايا قالوا علاش قالوا حيت لو غوفرنمون الى ديسيدي كو سيتي ان ليف ترو فيولون اي دونك كيلكا ما يمكنناش نشريوه دونك فوالا سيتي اون فيديو دوبوي اوشن بارك ا داليان ان شين موا جيت لاغي كنت معاكم نايد رشيد هذا هو يفضح بكم أطول فيل شفت في حياتي هي الفيل اللي كاينين في الشينوا حيت ما شاء الله ملايير الناس ساكنين ملايين الناس ساكنين قلت اللي بغيتي ديرها خاصك ساعة المكانة باش تسنى ساعتين ثلاثة ساعات عمرهم عادي ولكن هانتوما شوفوا معايا النظام ماشي ما كيدفعش يجي نحطوا لو تونيل عامر لا هنا ولا هنا كل شيء عامر Franchement, quelle est cette dame là avec le côté là? Naya, on a dit que les juges de base ont dit que c'est la fin du monde. Mais qui j'ai pas la chose, on a dit que c'est la fin du monde. Mais on a dit que c'est la fin du monde. Alors, on a dit que c'est la fin du monde. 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 كيبقاش خدام معاكم حيت لي زورمون اللي كتكونوا صيفطوا لي لاكولي حتى المهمجهدين خاصكم ساعتين المكانة باش تعاودوا ديماري باسكو سان فو لابان شي باسيون كيما قلت لكم اليوم جو لا شونس ديتر ايسي افيك دي زامي شينواز اللي غادي يديوني دان ان اوبيتال الوغ سا سي لانتربريت المترجمة باسكو ما كندويش بالشينوية اي سا سي لوبيتال كيما كتشوفوا لي جوست مانيفيك الوغ اليوم غنمشي نجرب جوج الحوايج غنجرب لاكيبونكتور شينواز اللي كيداوي كيدبوا لك واحد لي بالي وكيدوزو فيهم الطو وغادي نجرب اوسي لو كوبينغ اللي هي كياخذوا لك واحد بحال هادوك الغلاقات ديال دانون ديالنا حنا القدام ديال الجاج كيديروا فيهم شويه ديال العافيه ياك كيجيو كيديروا لك اون اسبيراسيون سور ليبول راه هانتوما كتشوفوا معايا سي لوبيتال تعجبت بزاف على لوبيتال ديالهم كي داير واحد النقا واحد التنظيم واحد داكشي خيالي غنخليكم تشوفوا غير بيديكم وبعينيكم voilà, donc on va y aller. Donc je ne vais pas pouvoir filmer la séance malheureusement, mais je vous dirai même bien comment ça s'est passé à tout le monde. Voilà, je suis la dame, mon amie. Et grâce à elle, cela fait l'aide, le rendez-vous. Sinon, moi, je suis là. Donc, la Chine, ça c'est les infirmières. Je trouve les infirmières, j'ai donc une unité avec des très bêches. هادي المترجمة ديالنا وريكاردي لوبيتال نقي بروبخ ريحة زوينة الناس منظمين انكرويابل هاسي لي كاريبيين شتي كيداويو بزاف لي زولتراسون شفتيهم هنايا
بالتراسون تاعي اي فوالا وصلت لعندهم دكتور دونك غادي نحبس لا كارت سيتي اكسبيريونس تري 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 انتريسون دونك نو سولمون كي تكك ليبيري سا في با مال ما بقي كي دير كدو سا سا في ان بو مال بور ستيمولي لي موسك من موراها كي دير هذوك لي كوب اللي ما قلت لكم سي بحال داك الطاسات ديال دانون اللي كانوا عندنا قدام كي كيديرهم لك بالعافيه وكيلصقهم دونك ابخي مو جو بونس كو جي اون بوتيت باغ ندير لابور mais le résultat est juste fantastique, ça va beaucoup mieux, je bouge le bras. Donc je veux vraiment dire merci énormément à mon ami et merci énormément à Sidani Aounetni Bechter Jumna. Je me calme demain. Voilà, on continue l'aventure toujours à Dalian. La médecine chinoise, un traitement mon taraf médecin chinois en Chine, ça par rapport à ma checklist done. C'est super, quand tu m'as accompagné, il te rachète depuis Dalian. Et d'ailleurs, on va y arriver.